عزو السلام تنبتحكم زخبركم تعزبتي كمي تمسين لو مسوني عسرت حدا حملة سدا لو زينا ومسنادون نفلمو لنا كسافة أمين مكتالكم خبر زعدم يرمياس قبرلو عليه فلما استاتو بريزيدنت حسن شيخ محمود ببريزيدنت إسياس تسنيو أب كتما باز عودتا كايدو لومي بالسقبر مرمراتات سلسة زيقاتات بكورونا فيروس ملكافهم كراقص انكالو 4 دما تفانيهم بوليس وماكل تكالت وابتا قلوت كأب مكلخال قبناتن بدلاتن تران كعزات روعو بزحزب عالم أب موداتان إزعامت زي شمون تبيليون كبتصح كم زخل تعميتو منقست چاينا أب كتما ماكاو نستخستان هريب ملكفتي كوفيد-19 نمكوصار سقم تكوسد جميرو أب أوروبا كترو عايز عبل اللوح ما كنا تتغير تخسيتو خمزرلو تقليتو أب إرترا نيربعة معلتات وقعوا مبتاح زفتم زلو بريزيدنت صومال حسن شيخ محمود لوم بريزيدنت إسياس أفورقي تسانيو أب كتما باز عودتا كايدو غازيت إنيا ليديا تخلى مريم تصاب اللوا بريزيدنت إسياس أفورقي بزقبرلو أدمى مسرت أب إرترا قدامي وقعوا مبتاح زفتم زلو بريزيدنت صوماليا حسن شيخ محمود تمالي أبزوبادو بوباب سركب المعتاو بوتاتات كم تعذبه زفلت يوم لو مدما نبزوبا سيميناو قيح بحر بمقنع أبزوبا زي زكاير زلو مدبات عودتا كايدو لهم بريزيدنت فدرالاويت ريبابليك صومال حسن شيخ محمود لومي عصرت حد حملة أبسالساي معلتي وقعوا عدوتو أب إرترا ببريزيدنت إسياس أفورقي تسنيو ودباويت كتما باتعن كبابيان بتيحوم بريزيدنت حسن أب عدوتو سلطانا بحر كوسدو مزتصنحو تعلمت هاجراوي سراويت صومال كراخبن كلو بفتانات جلابو نزر أيوة من قسقاسن مرئيتن دما تعذيبهم بريزيدنت حسن شيخ محمود نتم تعلمتي أبز اسمعو قال زرقنايتي أب حد أوان حيال زنبرة حجي دما أب داقم مهنات زركب حيل بحر صومال مخانم بمتقاس أبقوم لعول زخونة امنت كمزلوو قليت اللهم بزي كازي بريزيدنت حسن أب ودبن معرفو نفرتن باطع بتيحوم مبتصح بريزيدنت صومال أب إرترا نتي أمونغو خلتين هاجرات زلو حولنتاون تاريخاون زمدنا زدلدل كمزخاون زتراتر يكونن بخالق وجن بريزيدنت إسياس أفورقي تمال عصرت حملة نكبري بريزيدنت صومال حسن شيخ محمود نيدرار انقدوت كيروم أبتي أبدارش حجر زتجبر انقدوت لعلوت سمز منجست إيرتران مس بريزيدنت حسن شيخ محمود زمتو سمز منجست صومالن تساتيفهم نيروم ات انقدوت جوجل هاجراو بحال السبريت بزغربتو مسانادو دميقو نيرو بريزيدنت فدرالاويت ريبابليك صومال حسن شيخ محمود بعدما بريزيدنت إسياس أب إرترا نيربعة معلتات عودت نمفتام بتشاعة حمليو أسمرعتيوم على توت أبصام ملكفتي كوفيد-19 مسنري حبريتا كاب منسر تعنا لومي أب مرمري مأكل زوا مأكل بالسجبرة ناي لابراتوري مرمراتها ثلاثة زيجاتات بكورونا فيروس ملكافهم ترجعيت الله أدراشهم دم حدا آخره حدا دم بسنبل حدا دم بارنتيوم إذا خمسين كله كورونا فيروس ترقيبهم أب هوسبيتال زوا مأكل تعاقبهم كن كبر لهم تنحو 4 زيجاتات حاوي متفاني مالو بس مسرت تغلى الله كتري بكورونا فيروس صلفوا زيجاتات كسب لومي 9 شحن شمون 200 بس حلو 9 شحن كابزيهم حاوي مستفانو 200 سلستن بمستفلو 24 دمه جينا أب هوسبيتال تعاقبهم كن
ክንክን ዝግበረሎም ዘለው እዮም ሚኒስትሪ ጥዕና 11 ሓምለ 2022 ትካላት ወሃብቲ አገልግሎት ካብ ገበን ሓራ ብምዃን ኣብ ምክልኻሉ ከምኡውን ኣብ ምቅላዕ ገበነኛታት ተረን ክዕዛ ፖሊስ ዞባ ማእከል ፀዊዑ ኣዛዚ ቀዳማይ መደበር ሰርጀንት በየነ ርእሶም ነፃዊዒት ዘቕረበ ብ8 ሓምለ ንልዕሊ 150 ወነንቲ ትካላት ወሃብቲ አገልግሎት ኣብ ዝገበሮ ሴሚናር እዩ ድልዱል ዝምድናን ስጡም ምትሕባርን ፖሊስን ህዝብን ኣብ ምክልኻልን ምንካይን ገበን ወሳኒ ግደ ከም ዘለዎ ዝጠቐሰ ሰርጀንት በየነ ወነንቲ ትካላት ወሃብቲ አገልግሎት ብሕጊ ክመላለሱ ገበነኛታት ናብ ሕጊ ብምቕራብ ድማ ኣብ ሓስቲ ሰላምን ርግኣትን ከባቢኦም ክኾኑ ኣዘኻኺሩ ኣብ ቀዳሞ 6 ሸዋርሕ ናይ 2022 ኣብ ቀዳማይ መደበር ፖሊስ ካብ ዝተመዝገቡ 966 ገበናትን በደላትን እቶም 804 በደላት ክኾኑ ከለዉ 56 ድማ ምስ ምትላል ቼክ ዝተተሓሓዙ ምዃኖም ሓቢሩ ትካላት ወሃብቲ አገልግሎት ብሓፈሻ ወነንቲ ኣብያተ መሸጣ ኣልኮል ድማ ብፍላይ ብሕጊ ዝተኸልከለ ንጥፈታት ካብ ምክያድን ንታሕቲ ዕድመ አገልግሎት ካብ ማሃብን ክቁጠቡ ዘጠንቀቐ ሰርጀንት በየነ ብሚኒስትሪ ጥዕና ዝወፀ ንምትካኽ ሽጋራ ዝምልከት መምርሑን بعتوب كتجبرو التحساسيبو تساتفتي أبزها بوريتو اتركب أب حجين تصنحهم أفلتون نقحاتن زدر مهانو بمقلات منسترت عنا زوج أم متكاش شجارة أبتكالات وهابت أقلوت زخل كل ممرحي كتسأل قوس قواس كجبرلو تلابيوم ኣብ ዞባጋሽ ባርካ ንኡሳን ዞባታት ሃይኮታን ፎርተሳዋን ስድራስዋትን ጽጉማት ወገናትን ዓይነታውን ገንዘባውን ሓገዝ ተገይሩ ብመሰረት ሓበሬታ ወኪላት ኤረና ቤት ጽሕፈት ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ንኡስ ዞባ ሃይኮታ ን107 ስድራ ቤታት ካሮታት ክዕድልን ከሎ ሰራሕተኛታት መንግስቲ ኣብ ንኡስ ዞባ ፎርተሳዋ ድማ ካብ ወርሓዊ ደሞዞም ዘዋጽዎ 47,000 ናቕፋ ንስድራ ስዋታ መቃሪሖም እቲ ንጽጉማት ስድራ ቤታትን ስድራ ስዋትን ዝተገብረ ደገፍ ማሕበረ ቁጠባዊ መናበሮ ናይቶም ዜጋታት ኣብ ምምሕያሽ ኣበርክቶ ከም ዝገብር ተጸዋዒ ቤት ጽሕፈት ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ንኡስ ዞባ ሃይኮታ ኣቶ ተኽለ ኪዳነ ዘለዎ ጽኑዕ እምነት ገሊጹ زي خبركم تعزرت السعب أهجر زيناي بزح حزب عالم أب موداتنا إذا عمت زي 8 بليون كبتصح تثبيت كم زجبر ود بحبرات هجرات أب زوج صوت أب أميتو هندي نتشاينا بمقدم ببزح حزبي أب قدامي ترتاك تسرع مخانا ود بحبرات هجرات بعشرة حملة زوج صوت مصنعات أو أب أصفير الله بزح حزب عالم أب 1 بليون كبتصح أميت أشحات عمتات كم زوج سدلو تقصت تبصب إذا حزب شوعات تفيك زايد جنش كل تميت عمتات راي كم زوج سدلو أرديو ود بحبرات هجرات بزح حزب عالم أب كل تشحن سلاسن ناب 8.5 بليون أب كل تشحن 5 دما ناب 9.7 بليون كبل مخانيت أب أبو أميت زلو مس إن زايدة زخير زلو بزح حزب عالم كلمة نوتي جتن أدلون كزايد مخانون ود بحبرات هجرات أفليتو መንግስቲ ቻይና ኣብ ከተማ ማካው ንስተኸስተ ናህሪ ሓድሽ መልከፍቲ ኮቪድ-19 ንምቁፅር ነበርቲ ናይታ ከተማ ንሓደ ሰሙን ኣብ ኣባይቶም ክሕየቡ ትእዛዝ ሂቡ መንግስቲ ቻይና ነስጉምቲ ዝወስድ ዘሎ ካብ ምፋረቕ ዝሓለፈ ወርሒ ሰነ ጀሚሩ ኣብታ ከተማ ልዕሊ 1500 ሓድሽ መልከፍቲ ኮቪድ-19 ድሕሪ ምዝጋብ እዩ ብዘይካዚ በቲ ቫይረስ ምስ ተለኽፉ ጥቡቕ ዝምድና ዝነበሮም ልዕሊ 19,000 ሰባት ኣብ ትካላት ጥዕና ተወሺቦም ግቡእ ምክትታልን ክንክንን ይግበረሎም ከም ዘሎ ሰመዚ ቻይና ሓቢሮም ኣብታ ከተማ ዝርከብ ካዚኖታቱን ንሶሙን ንጥፈታቱ ከም ዘቋርጽዩ መንግስቲ ቻይና ኣፍሊጡ ዘሎ ኣብ ማካው ዝርከብ ልዕሊ 30 ካዚኖታት ክዕጾ ድሕሪ 2 ዓመታት ንፈለማ እዋን ምዃኑ ዝሓበሩ ጸብጸባት እዚ ኣብ ቁጠባ ናይታ ከተማ ዝህልዎ ጽልዋ ቀሊል ከም ዘይኮነ ይገልጹ اسبانيا ايطاليا فرنسا سويسرلاندن اب زركبو سفيح كفال اوروبا كتر وعي زعبللو كنتات اير تخسيتو كمزلو معكنا زينا قالحن اب اسبانيا اب زعمت زين خلاي غيزيو معبلاو وعي تخسيتو كمزلو زحبرو طبطبات ميترولوجي زيغاتات ابتي استات 43 ديجري سنتيغريد زبصح وعين صعبيناتون نمدحان سفلالي سغمتات يوسدو كمزلو تحبيرو اب فرنسا ايطاليا سويسرلاندن كالوت هاغراتون تمساسالي كنتات اير تخسيتو كمزلو زحبرو طبطبات زيغاتات اب منقسقاساتهم طنقاق غبرو صاويت قريبو
ቀሪቡሎ ኣብ ከተማ ሮማን ከባቢያን እቲ ብርቱዕ ዋዒ ዝጠንቁ ተኸታታሊ ሓደጋታት ባርዕ መሮር ከም እተኸስተ ይቃልሓሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ብሪጣንያ ኣብ ሰሙን እዚ ክብሮ ሰን ዝሓዘ መጠን ሙቐት ክኽሰት ከም ዝኽእል ጸብጻባት ሜትሮሎጂ ኣሚቶም ሳዕቤናቱ ንምውጋድ ድማ ዜጋታት ቅድመ ምድላዋት ክገብሩ ሰመዚ ሲቪላዊ ድሕነት ብሪጣንያ ጸዊዖም ኣለው ብኻልእ ወገን ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ጥንታዊ ኣግራብ ኣብ ዝርከቦ ሃገራዊ ሕዛእቲ ዮስማይት ብዘጋጠመ ሓደጋ ባርዕ መሮር ኣከባቢያዊ ዕንወት ከም ዝወረደ ተሓቢሩ በቲ ባርዕ ኣስታት 450 ሄክታር ኣግራብ ከም እተሃመኸ ዝጠቐሱ ጸብጻባት ኣስታት 2,000 ሰባት ናብ ውሑስ ቦታ ከም ዝግዕዙ ከም እተገብረ ሓቢሮም ኣብ ደቡብ ኮርያ ኣብዚ ዓመት እዚ ተኸሲቱ ዘሎ ናህር ዋጋታት መሰረታዊ ጠለባት ህይወት ኣብ መናብሮ ዜጋታት ፈጢርዎ ዘሎ ጸቕጢ ንምፍዋስ መንግስቲ ስጉምቲ ከም ዝወስድ ኣፍሊጡ ኣብ ዋጋ መግቢ ናይ 800 ተወሳኺ ከም እተረኣየ እዚ ድማ ድሕሪ 1992 እቲ ዝለዓለ ምዃኑ ቁጠባዊ ጸብጻባት ደቡብ ኮርያ ሓቢሮም ነቲ ጉዳይ ብዝምልከት ብ9 ሓምለ ህጹጽ ናይ ሓደጋ እዋን ኣኼባ ዘካየደ መንግስቲ ደቡብ ኮርያ ቀረፅ እታዊ ስጋ ደርሁን ቡንን ንግዚኡ ክውንዘፍ ወሲኑሎ ብዘይካዚ ንትካላት ምርባሕን ምሕራድን ስጋ ገንዘባዊ ደገፍ ክግበር ከምኡውን መጠን ፍርያትን ኣቕርቦትን ኣሕምልቲ ንምዕባይ ስጉምቲ ከም ዝወሰድ እቲ መንግስቲ ኣፍሊጡሎ ኣብ ሓያሎ ሃገራት ኤስያ ሕፅረት ቀረብ ዝጠንቁ ናህር ዋጋ መሰረታውያን ጠለባት ህይወትን ነዳድን ተኸሲቱ ከም ዘሎ ዝተቐሱ ጸብጻባት ንምቅላሉ ሃገራት ቀረፅ እታው ናይ ምውንዛፍ ንግዳዊ ስምዓት ናይ ምኽታምን መጠን እታው ንምዕባይን ስጉምታት ይወስዳ ከም ዘለዋ ይሕብሩ ኣብ ዞባታት ጉጅራትን ማሃሽራትን ናይ ህንዲ ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ዝተኸስተ ብርቱዕ ዝናብ ዝዓብለሎ ኩነታት ኣየር ብዘስዓቦ ሓደጋታት ዕላሎ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደ ተቃሊሑ በቲ ባህርያዊ ሓደጋ ሓያሎ ኣባይቲ ብምዕላላኡ ኣሽሓት ሰባት ብዘይ መፅለሊ ምትራፎምን ተሓቢሩ ኣብ ዞባ ማሃሽትራ ኣብ ዝሓለፈ ወርሒ ብዝተኸስተ ተመሳሳሊ ብርቱዕ ዝናብ ሰብኣውን ንዋታውን ዕንወት ከም ዝወረደ ይዝከር እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሰፊሕ ክፋል ከተማ ካራቺ ናይ ፓኪስታን እውን ኣዕላሊቑ ከም ዘሎ ተሓቢሩ ምስቲ ካብ 9 ሓምለ ኣትሒዙ ዝቕፅል ዘሎ ብርቱዕ ዝናብ ዝዓብለሎ ኩነታት ኣየር ብምትሓዝ ሓደጋታት ኣብ ዞባ ቦሎቺስታን ልዕሊ 60 ሰባት ምማቶም ጸብጻባት ሲቪላዊ ድሕነት ፓኪስታን ኣፍሊጦም ኣብ ደቡባዊ ኤስያ ኣብዚ ዝሓለፈ ሳምንቲ ከቢድ ዕንወት ዘውረደ ብርቱዕ ዝናብ ዝዓብለሎ ኩነታት ኣየር ምኽሳቱ ጸብጻባት ይገልጹ ዜና ንምዛም ኣርስታቱ ከዘኻረኩም ፕሬዚደንት ሓሰን ሼክ መሐሙድ ብፕሬዚደንት ኢሳያስ ተሰንዩ ኣብ ከተማ ባፅዑደት ኣካይዱ ሎሚ ብዝተገብረ ምርመራታት 3 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ክረጋገጽ እንከሎ 4 ድማ ተፋንዮም ፖሊስ ዞባ ማእከል ትካላት ወሃብቲ ኣገልግሎት ኣብ ምክልኻል ገበናትን በደላትን ተረን ክዕዛ ፀዊዑ እዚ ህዝቢ ዓለም ኣብ መወዳእታ ናይዚ ዓመት እዚ 8 ቢልዮን ክበፅሕ ከም ዝኽእል ተኣሚቱ መንግስቲ ቻይና ኣብ ከተማ ማካው ንዝተኸስተ ናህሪ መልከፍቲ ኮቪድ-19 ንምቁፅፃር ስጉምቲ ክወስድ ጀሚሩ ኣብ ኤውሮጳ ክትር ዋዕይ ዝዓብለሎ ኩነታት ኣየር ተኸሲቱ ከም ዘሎ ተገሊጹ ዝኸበርኩም ተዓዘብቲ ዜና ኣብዚ ፍጸም ብርኩም ሸት